اے درگت ءَ لائن ءِ سر خضدار ءِ رپورٹر مرتضی بلوچ لائن ءِ سر ءَ موجود ایں۔ جی مرتضی، گیشیں حالاں بدے کہ زہرشانی درشان بوگ ءَ، ایشی بابت ءَ اپڈیٹ بکن۔ مرچی یک ریلی کشگ بوتگ، چمروکا پریس کلب ءَ آتہ۔ ادا مردم یک تنظیم ادا شہید عبداللہ قہار ٹرسٹ، اے مردم وت روڈ ءَ ایکسیڈنٹ بوتگ، شہید بوتگ۔ جی۔ اے روڈ ءِ تا مسئلہ انچو ہے کہ ادا ہچ بورڈ نے، ہچ حفاظتی، پرچے کہ روڈ درا، مئے روڈ ءِ قومی شاہراہ کریں تو نوکانی، کوہانی تہا ایں، بلے خطرناک موڑ ایں۔ ادا موڑا تہا ہچ بورڈ اے وڑ نے، حفاظتی وڑ بورڈ نے، ادا این ایچ اے پولیس نیست ادا۔ نوکیں مردم آئیگ ءَ پرچے اے M8 روڈ پچ بوتہ، رتو دیرو، لاڑکانہ، گوادر۔ بلے ادا ٹریفک سک بازیں، حادثے انچو بئیگ ءَ، ادا حفاظتی ہچو کار اے وڑ بوگ ءَ نہ۔ اے جی۔ مردم ادا نیشنل پارٹی ءِ مردم اے درا مرچی درشان کشگ بوتہ، ادا گوشے ایسا مطالبہ کرتہ کہ اے پولیس، این ایچ اے پولیس ادا بھی حفاظتی بورڈ لگائیں، پرچے کہ نقصان باز سک بوگ ءَ۔ جی۔ ادا، جی، ادا 8000 مردم یک سال رپورٹ آتہ، یک بیران بوتہ ادا حادثے تا۔ ٹپی بوگ ءَ ایں۔ اے وڑا اے سک، مطلب، مزن دگے اور حفاظتی وڑ ہچ ادا کار نہ بوگ ءَ۔ جی، باز باز منتوار۔ مرتضی بلوچ مارا اپڈیٹ کنگ ءَ کہ کراچی ٹو کوئٹہ شاہدگ ءِ جو آئی ءِ سرا مردماں ریلی کشتہ کہ آئی ءِ سرا حفاظتی انتظامات، سائن بورڈز وغیرہ نیست، بازی ایکسیڈنٹ یا بازی ویل پیش کیتی، ہمے سبب ءَ ادا حال ءَ دیما بریں۔